салом дӯстони меҳрубон, умедворам хубед ва омодаи тамошои барномаи сархати рӯйдодҳо. имрӯз 8 апрел аз мавридҳои сарбозшикор дар мавсими баҳорӣ дар Душанбе мегӯем. Украина барои муҷозоти Москав аз мамолики ғарбӣ аслиҳа ва таҳримоти бештар хост. мақомоти тоҷик мегӯянд феълан 156 000 зодагони Тоҷикистон ҳаққи сафар ба Русияро надоранд. хабарҳои дигар низ ҳаст ва ба кулбори мавзӯи имрӯзи ахбори озодӣ ҳам назар меандозем. با گذشت یک هفته از آغاز موسم دعوت بهاری خدمت به ارتش تاجیکستان نخستین نوارها از سربازشکار و یا ابله رسانه‌ای میشوند. روزنامه‌نگار دلیر امامعلی در شبکه اجتماعی خود دیروز لحظه از نزد دانشکده صنعت تصویری و دیزاین واقع در مرکز دوشنبه با زوری به ماشین بدون قید دولتی بار کردن دانشجوی بخش دوم را نشر نموده است. معلمان دانشکده میگویند هفته جاری این حادثه دوم است که شخصان با لباس ملکی بدون یگان شهر و توضیح دانشجویان را با خود میبرند. دانشجویی را که پیشتر ابله شده است از کمیساریات حربی بعد پیشنهاد نمودن حجت‌های ضروری رها کردند. مقامات تاجیک استفاده از سربازشکار را همواره رد میکنند. دیروز اثنای ملاقات با وزیران کار خارجه کشورهای عضو پیمان ناتو در شهر بروسل، وزیر کار خارجه اوکراین دمیترو کولبا برای کشورش اسلحه بیشتر درخواست نمود. او همچنان از ممالک غربی دعوت کرد که تحریم‌ها و دیگر وسیله‌ها را برای مجازات مسکو استفاده برند. با بیرون شدن سربازان روسیه از بعضی شهرهای اوکراین کشتار و تخریبکاری‌های بیشتری ظهور نمودند. تخمین می‌شود که نیروهای روسیه با تغییر موقع‌هایشان برای حمله به مناطق جنوب و شرق اوکراین آمادگی میگیرند. بعد مذاکرات با وزیران کار خارجه 7 کشور صنعتی عالم معروف با نام گروه G7 کولبا افزود یاری نظامی، اقتصادی و بشردوستانه برای اوکراین به مرحله بالاتری خواهد رسید. دیروز در یک پیامش پرزیدنت اوکراین با اشاره به کشتار و تبهکاری نیروهای روسیه گفت وضعیت در شهر اوکراینی برادیانکا از شهر بوچا بدتر بوده است. رئیس اتحادیه اروپا شارل میشل میگوید او پیشنهاد 500 میلیون یورو کمک ایلاوگی با اوکراین را دستگیری میکند. بنابر نشانداد بانک ملی از نیمه دوم دیروز قیمت 1000 روبل روسی در بازار پولی تاجیکستان به 163 سومانی و 40 درم برابر شده است. چند هفته قبل طور شما میدونید نرخ روبل به قول رکوردی پایین آمده به 80 و 90 سومانی رسیده بود. سبب چنین تغییرات را همکاران ما در صحبت با نمایندگان بانک‌ها و متخصصان در برنامه اخباری آزادی به رشته تحلیل خواهند کشید. همچنین در روز جهانی لوله‌ها در برنامه امروز شما امکان خواهید داشت که با زندگی نمایندگان این اقلیت در تاجیکستان آشنا شوید. وزارت مهنت و مهاجرت تاجیکستان شماره تاجیکانی را که برای سالهای مختلف اجازه سفر به روسیه را ندارند 156 000 نفر برشمرده است. در این میان زیادن مهاجرانی که میگویند بیگناه و دست جمعی از روسیه اخراج شدند. به قول وزارت سال گذشته 2611 مهاجر تاجیکی حق رفتن به روسیه را نداشتند از سفر برگردانیده شدند. از این میان 191 نفرشان زن بودند. حامیان حقوق مهاجران برینند که در اکثر موارد شهروندان تاجیکستان را به یگان قانون شکنی و با بهانه‌های ناچیز خارج میکنند. به گفته آنها هنگام صادر کردن قرار اخراج مهاجران در دادگاه به مواد پیشنهاد کرده پلیس تکیه می شود که نه همیشه واقعیت دارد. بینندگان عزیز، رادیو آزادی در صفحه آزادی ویدیو برای ابونچیان این کانال با سوال آنکه شهروند کدام کشور بودن را از همه مهمتر میشمارند و خود را شهروند کدام دولت میدونند نظرسنجی را به راه مانده است. در پرسش 26 000 نفر شرکت نمود. 74% خود را شهروند تاجیکستان نامیده، 13% گفتند که شهروند روسیه بودند، 7% برتری را به آمریکا، 5% به آلمان و 1% شهروندی فرانسه را مهم شمردند. در شهرهای خود آنها نوشتند که وطن یعنی تاجیکستان برایشان از همه عزیز است ولی آنجا کار و درآمد و شرایط خوب ندارند، بنابراین به کشورهای دیگر میروند. این هم در حالی است که سال 2021 شماره رکوردی تاجیکستانیان یعنی 103681 نفر شهروندی روسیه را گرفتند. شما هم دوستان عزیز میتوانید در این نظرسنجی شرکت کنید ولی برای این باید به کانال ما آزادی ویدیو ابونه شوید. بخش دوم نظرسنجی به زودی در همین جا نشر خواهد شد.
корхонаи бузурги намаки ашт дар шимоли тоҷикистон баъди беш аз 7 моҳи танаффус дубора ба кор шурӯъ кардааст. Мушкилоте аз фаъолият бозмондани корхонаи мазкур бо сабаби надоштани иҷозатнома ҳафтаи гузашта расонаӣ шуда буд. раҳбари корхона мегӯяд масъалаи дарёфти иҷозатномаи фаъолият дар вазорати саноат дар ҳоли баррасӣ қарор дошта мақомоти вилоят барояшон шифоҳӣ иҷозати аз сар гирифтани корашонро доданд. намаки ашт ҳудуди 50% бозорҳои тоҷикистонро бо маҳсулоташ таъмин намуда ба кишварҳои ҳамсоя низ харидорони зиёд дорад. кормандони милиса як сокини 33 солаи шаҳри Душанберо бо иттиҳоми тайёр кардану ба муомилот баровардани доллар ва еврои қалбакӣ боздошт намуданд. бино ба хабари вазорати корҳои дохилӣ, гумонбар 4 феврали имсол дар бозори шаҳри Бухтар аз сокини ҳамин шаҳр ки ба хариду фурӯши ҷавоҳироти тиллоӣ машғул мебошад, як адад гарданбанд ва дастмонаи тиллоиро ба маблағи 82250 сомонӣ харидорӣ карда, бар ивазаш $7000 амрикоӣ ва 1900 еврои қалбакӣ медиҳад. оид ба ин ҳолат тафтишот идома дорад. дӯстони азиз, медонам ки аксарияти шумо эълони қурби асъори хориҷӣ дар тоҷикистонро мунтазиред. хушхабар барои муҳоҷирон ин аст ки имрӯз бонки миллӣ 1000 рубли русиро 163 сомониву 40 дирам таъин кардааст ки нисбати дирӯз якбора 14 сомонӣ боло рафтааст. нархи $1 ҳамоно бетағйир буда 12 сомониву 50 дирам аст, 1 евро бошад 13 сомониву 64 дирам арзиш дорад. бинандагони гиромӣ, ман барои тақдими ахбори озодӣ соати 16 бо вақти Душанбе ва 14 бо вақти Москав ба студия бармегардам. то дидор баъд аз 3 соат.